کوئٹہ ریڈ زون ءِ کشگور ءِ دگ آمد ءُ رپت ءِ واستہ سیمی روچے کہ سیل کنگ بیتگ۔ ریڈ زون ءَ چہ روکی راہ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کنٹینرز ءُ خاردار تار جنگ بوتگ اَنت۔ ریڈ زون ءِ کشگور ءِ دگ جی پی او چوک، ختم نبوت چوک ءُ ایدھی چوک، چشکہ کمشنر کوئٹہ ءِ ہوار ریڈ زون ءَ پرنس روڈ ءُ کمشنر کارگس ءِ نیمگ ءَ چہ روکی راہ ہم سیل کنگ بیتگ۔ کمشنر کوئٹہ ءِ ردا ریڈ زون ءِ کشگور ءِ دگ ممکنہ زہرشانی ءِ سبب بند کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ریڈ زون ءِ کشگور ءِ دگ آمد ءُ رپت ءِ واستہ سیمی روچے کہ سیل کنگ بیتگ۔ ریڈ زون ءَ چہ روکی راہ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کنٹینرز ءُ خاردار تار جنگ بوتگ اَنت۔ ریڈ زون ءِ کشگور ءِ دگ جی پی او چوک، ختم نبوت چوک ءُ ایدھی چوک، چشکہ کمشنر کوئٹہ ءِ ہوار ریڈ زون ءَ پرنس روڈ ءُ کمشنر کارگس ءِ نیمگ ءَ چہ روکی راہ ہم سیل کنگ بیتگ۔ کمشنر کوئٹہ ءِ ردا ریڈ زون ءِ کشگور ءِ دگ ممکنہ زہرشانی ءِ سبب بند کنگ بیتگ اَنت۔